وقرن في بيوتكن كتنان كونينو دوغزر بوسترين كون لنان كونينو دوغزر قرنا تاني دوغنان كونينو ولا تبرجن تبرج الجاهلية جهالات زمان الجاهلية دي نو بتزينات بنتي تبرج بين دنيا لا شرقشتن المغور مغور ده بوسترين كوني بازي حالات بدوي پیغمبر اسکال فو بینه میں آدمی سی جماعت لگا دیجیس پیغمبر اسکال فو بینه میں یهود لمزس نالم اتم جماعت لما یون خلی نالم اتم زس جرمین من یهود پتسا جرمین سوک یهود پتسا جماعت لما یون خان چھوڑوین سوک بود پرست پتسا چون خود خم میں عذاب مستن خود میں عذاب دنیا دیکھا جو پیغمبر سنت کو نشانه چیک پچین مساواة تشيك تشيك بو برينو محبت نو بيت بو هن تشيك تشيك بو جوي مبيعيت بو أمير المؤمنين في بو غاسي أنا داسن نقل بد جاسي بيعمل خدمة لمن جاي سون نظر بري على كسل ده فلانا ده إنجليز كاي من أو ده كامرو بينو ده ثانلا أو باشوك بي برينو يوكس ده إنجليز كا ده يوكس جو پیغمبر بوله میگه نی سونزیان هایلا تونسه دون ده یوشت پایوس مثلا یو سوگی اد این سر تابزون این شی یونغانچی شهمه که مولا الموحدین امیر المؤمنین قرآن صلی الله پیغمبر امت دوله زبین ہے قرآن فراس یا رسول الله علیه اجازت منو وجود این سزونه که مالا یا علی ان اهلیت شخص شخص او بریده ها یا تنفیسه سون مولاي هابو ده كامرينا يون جو سنة ميكوتومس ميرزمين يسكتوم سنة خبريت كون اهرول ليتو كون مترول لنا زوي شروع بس ميكوتوم سنة دولا يانا لا صوت بين دولوان اين سكال مولاي ده هو سو توم نما دوسي هم يوسي شوري ها زولا لوس شاس يا رسول الله على كون ما توم تابع سنة مؤمن كو يانا مسلمان نه بهن يا مري يا بشيتون جاوي يا رسول الله مالك هم ماتونجو فما بيبوسي تاين على جبريل خبر شون جبريل تشاسو أنت ستار العيوب يا علي يعني ستار العيوب يا إبس بخانين ليه مؤمن كن يا مؤمن شو بسوي يا مؤمن بخانين نارنا غلط بخان بولسون نظر ليه بهونو هيري جو غلط إن ما بيصير يا خب بدگویی بین نانو جوزف حق شیگن مجلس شیگن کور به حقوی حاله متبین مجلس شیگن کور به حق متبین جماعت شیگن کور به حق متبین یعنی حق متبین کل آگاهی من متبین آگاهی من حق متبین کل صور تامی حق متبین مولاي بابوله کسال بیان انت ستار العیوب یعنی ابتس بخانی علی لخبر متبا علی عالم السر والخفیات انتبا علی علم پتام سے اتبا رواية يوم سنبس نجا رواية بمولاي بارينو جابت لنا سادت